наврӯз пайвандгари насли имрӯз бо расму оин, арзишҳои эстетикӣ, меҳру садоқат ва анъанаҳои ниёгон мебошад. ҷашни наврӯз аз қадимтарин ва густурдатарин буда ҳамасола бо шаҳомати хоса истиқбол гирифта мешавад. ин ҷашни аҷдодӣ анъана ва расму оинҳои зиёдеро дар худ ниҳон дорад. яке аз анъанаҳои наврӯзӣ ин густурдани хони ҳафтсин ва ҳафтшин мебошад. яке аз анъанаҳои наврӯз ин оростани хони наврӯзӣ, яъне дастархони идона мебошад, ки мардуми тоҷик онро меороянд ва дар рӯи миз ҳама он чизҳое ки бо ҳарфи се ва шеш шурӯъ мешавад гузошта мешавад. аз ҷумла сабза, самбуса, себ, сабзӣ, ширинӣ, шарбат, ширбиринҷ, санҷид, суманак, сирко ва ғайраҳо гузошта мешавад. аҷдодонамон рақами 7-ро ҳамчун рақами муқаддас мешумориданд ва аз ҳамин лиҳоз дар дастархони наврӯзӣ 7 номгӯи маҳсулот мегузоштанд. дар ин баробар бонувон кӯшиш менамоянд ки дар дастархони идона таомҳои гуногуни миллиро гузоранд, аз қабили оши бурида, шакароб, шавла, ширкаду ва ғайра. ба ғайр аз ҳафтсин дар рӯи дастархони наврӯз ҳафтшин низ мегузоранд. ҳар як ҷашну маросими тоҷикон дорои рамзу маъниҳои нуҳуфта, розҳои таърихию асотирии бостонӣ ва мазмунҳои печидаи ҳаётӣ мебошанд. мардуми тоҷик дар гузашта ранги сафедро ҳамчун рамзи покиву беолоишӣ, сулҳу осоиштагӣ, осмони соф ва кушоиши кор шумурда ва либосу ороиши хона ба он афзалият медоданд. ниёгони мо кӯшиш менамуданд ки ҳарчи бештар ин ранг дар айёми наврӯз ба назарҳо расад. дар рӯи суфраи наврӯзӣ шакар, шир ва хӯрокҳои аз ширу биринҷ омодашударо мегузоштанд. дар ин суфраи идона инчунин себу сирпиёз ва санҷид ҳам ҷойгир ҳастанд, ки дарунашон сафед мебошад.
پرستوی بهاران در پراپر، شکوفان گل تراتر، گل سراسر. شب و روزی برابر گشت نوروز، رسد تا روزی مردم برابر. چون ایسان نکشید آهنگ بشکفت، و رنگارنگی گل رنگ بشکفت. و یک چک خنده خود چکره چکره، گلی باران و روی سنگ بشکفت. را از نوبهاران خواندم من، بنامد بیت های ماندم من. و گلگردانی مردم گلندام، گل نامت را گرداندم من. ترا از یاله ها می جویم ای گل، ترا چون لاله ها می جویم ای گل. برای لحظه خوشبخت بودن، ترا 100 ساله ها می جویم ای گل. بهار آمد گلی امید سبزید، گلی سرخ و گلی اسپید سبزید. گلی دیوار هم در خانه دیل، و دیداری گلی خورشید سبزید. خوشا باران سبز ای غله باران، خوشا خورشید گرمی غله زاران. رسد از خاک بوی نان گندم، بهاران بر دماغ غله کاران. استقبال از نوروز بین‌المللی و عنعنه‌های آن مردم را به آبادکاری و خویشتن‌شناسی هدایت می‌کند. عنعنه دیگر در فصل نوروز این است که همه اشیاءهای شکسته را مردم از خانه دور می‌سازند. این عنعنه را هنوز نیز مردم استفاده برده اشیاءهای شکسته فرسوده را از خانه دور می‌نمایند. گلدختران زیبا بعد از تمیز نمودن خانه‌ها با نیت نیکی آوردن این گونه اشیاءها را از خانه به در نموده و نوروز خجسته را با اشیاءهای نو استقبال می‌گیرند که تا در زندگی نور و ضیا و خرسندی در پیش آنها را انتظار باشد. بهار فصل زیبای سال و آغاز زنده‌شوی طبیعت میباشد. برابر فرارسی بهار نیکپای و نوروز عالم‌افروز، طبیعت از سر نو زنده گردیده مردم به تازه و پاکیزه نمودن محیط اطراف جهد میکنند. در این ایام بیشتر ساکنان مملکت مراسم خانه تکانی را انجام میدهند. در بعضی منطقه ها در برابر خانه تکانی خانه براران نیز میگویند. برای تازه و پاکیزه نمودن محیط اطراف خانه و ایوان و دالان، گروه گلدختران به بر لباس ملی نموده فرش خانه و در و تیرزه ها را تازه و پاکیزه می نمایند. گروه دیگر باشند تمام جهاز خانه را به بیرون می برانند و زیر شعاع آفتاب می گذارند و تازه و پاکیزه می نمایند. برابر تمیز نمودن خانه ها، گلدختران شیرخوانی نموده بهار و نوروز را استقبال می گیرند. استقبال از نوروز بین المللی و عنعنه های آن تمام مردم را به خویشتن شناسی و آبادانی و سازندگی هدایت می نماید. اگر سال نو با خوشنودی و تازگی و پاکی استقبال گرفته شود، تا نوروز دیگر آسایشگی عائله و نیکی و کامیابی پایدار می ماند. با اون خاطر همه چیزهای خانه رو می تپانند که از بدیهای سال گذشته اثری نماند. در این برابر اطراف خانه پر از چنگ و غبار تازه کرده می شود و کورپای و بالین که زیر شعاع آفتاب گذاشته شدند تمیز می گردند. همه سال در سرتاسر کشور چنین عنعنه‌های سازنده با پورگی اجرا می‌گردند و ساکنان تمام خانه و ایوان و رسته کوچه‌ها را تازه و پاکیزه نموده گلکاری می‌نمایند. عنعنه خانه براران به خود خاصیت نیک دارد و آن را برابر فرارسی فصل بهار نیکپای اجرا می‌نمایند. فلسفه خانه تکانی در نوروز آن است که دوامی سال در خانه هر بلایی باشد از خانه بیرون کرده شود. در این برابر صحن خانه پوره روبوچین کرده می شود. نوروز جشن است که با فرارسی آن آدمان غبار کینه و عداوت را از آینه دل و ذهن دور می کنند. با روی آوردن به پاکی و صداقت باطنی بنیادکاری و سازندگی را اقدام می نمایند. جهان پیمانه ای سرشار نوشروان نوروز است. فلک تا هست گردان بر سری پیمان نوروز است. سراسر بسته آذین با هزاران گوهری رخشان، ندارد گرد غم گردون که شادروان نوروز است.
غزل چون آب میخواند اگر بلبل و یا مطرب و پیش چشم هر خواننده دیوان نوروز است. چو مادر نقل پنهان را برون آورده از گنجور، بساط خاک دسترخوان پر احسان نوروز است. کشاچین از جبین آینه نوروز پیش روز، نشاط زندگی از چهره خندان نوروز است. جهان امروز چون فرمانبری سلطان نوروز است. عدالت خوشه از پله میزان نوروز است. نسیم مولیان از طرف سامانگیر می آید. دوشنبه پای تختی سبز جاویدان نوروز است. دلشاد و غزلخوان است از آمدن نوروز، در حلقه یاران است از آمدن نوروز. در کشور محبوبم کوه و کمر و پشته، گلباغ گلستان است از آمدن نوروز. بنگر گل نوروزی با رنگ و جلوی خویش، در دست عروسان است از آمدن نوروز. در هر دل اطفال خرسندی نمی غنجد، صد خواهش و ارمان است از آمدن نوروز.
نوروز به نوبهار کی میبینم گلها را به 6 قطار کی میبینم گلها را به 6 قطار در فصل بهار دنیا را به یک قرار کی میبینم نوروز شد و واوی خوش رنگ برآمد بلبل به تماشای دف و چنگ برآمد مرغان هوا جمله بکردم پرواز مرغ دل من از قفس تنگ برآمد بهار آمد صدای بلبل آمد نسیمی فارم و بوی گل آمد لباسی سبز را صحرا به بر کرد کلاهی سبز آلو به سر کرد بهار آمد چمن گل پوش آمد دل ما بچگان در جوش آمد بهار آمد ز عمرم باز یک سال دیگر بگذشت تمام زندگی آهسته از پیش نظر بگذشت نوروز شد و عصر نو و سال نو آمد در کشور تاجیک زینب اقبال نو آمد پوشیده به بر تاج به سر دختر نوروز با سال نو و فال نو اقبال نو آمد ایام بهار آمد و باغ و چمن شکفت صحرا شکفت و یاله و هم یاسمن شکفت از خوانش و از چهچه مرغان خوش صدا سی برگه به رقص آمد و هم نسترن شکفت بینندگان عزیز و گرامی این روز نکو به هر یک شما مبارک باشد امروز در وطن عزیزمان بهار نیک پی قدم رنجه نموده است و از قدم مبارکش همه جا سبز خورم گشته است. پیر و برنای کشور با یک آمادگی جدی در جشنگاه ها با لباس های ملی با آرایش زیبا جشن نوروز بین المللی را استقبال گرفته ایستادند. در همین جا بینندگان گرامی برنامه صبح تاجیکستان به پایان می رسد. بگذار این صبح برای هر یک شما خاطرمند باشد. خیر تا صبح دیگر تن صحت و خانه آباد بمانید.